أعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. زیم شرجیل سواتی امید د مرګرو ټول بخای خوشاله به د جون په مزو کې به مرګرو راځي چې نن در باندې یو ښکلی نعت واورم. بسم الله الرحمن الرحیم. منبر جنت رجالا سلام جن کمے نصیب شبوگی مان سلام منبر جنت رجالا سلام جن کمے نصیب شبوگی مان سلام منبر جنت رجالا سلام هاغد سپارش سوریا دلی هاغد سپارش سوریا دلی میلا چیلری سود قرآن سلام منبر جنت رجالا سلام جن کمے نصیب شبوگی مان سلام منبر جنت رجالا سلام هر خبرناری بد نفسی نفسی هر خبرناری بد نفسی نفسی قلبی فرم أفضل أفكار سلام منبر جنت رجالا سلام جن کمے نصیب شبوگی مان سلام منبر جنت رجالا سلام چاچنا علم یمن اولا دیوا چاچنا علم یمن اولا دیوا دار خدایاتے میدم پیزار سلام منبر جنت رجالا سلام منبر جنت رجالا سلام جن کمے نصیب شبوگی مان سلام منبر جنت رجالا